السلام عليڪم دوستو سوپ سيريل محبت جي ماڳ جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي انهيء تفصيلات ڄاڻڻ لاء جيڪڏهن اوهين اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائيب ڪندا جيئن هر ايندڙ نئين خبر جلد کان جلد اوهان ڀائرن تائين مهيا ٿي سگهي. دوستو هاڻي هلون ٿا ڊرامي جي تفصيلات جي طرف. توهان کي ڏيکاريو ويندو ته ايندڙ نئين ايپيسوڊ ۾ مور ويچارو جيڪو آهي سو ائين موٽي ويندو ڳوٺ جا ماڻهو هن سان گڏ نه هلندا هن جو بنگلو ڏسڻ ۽ هوڏانهن وري توهان کي ٻڌائيندا هلون ته رئيس جي جيڪا ڌيء آئي آهي اها جيڪو آهي سو سئوٽ آهي آفيسر جي جي ها دوستو توهان کي ٻڌائيندا هلون ته آفيسر چوندو ته هاڻي مون کي ڪنهن به حالت ۾ پنهنجي سئوٽ سان شادي ڪرڻي پوندي جيڪڏهن مان هن سان شادي ڪئي ته مان ڪروڙ پتي ٿي ويندس. ۽ انهيء کان علاوه جيڪو آهي سو هو پنهنجي پيء کي چوندي ته ابا مان هن سان شادي نه ڪندس ڇو توهان جو ڀلي زبان ڏنل هجي بهرحال هي ته منهنجي زندگي جو فيصلو آهي ۽ هوڏانهن وري توهان کي ٻڌائيندا هلون ته ڳوٺ وارا هاڻي تمام گهڻو خوش حال گذاريندا جي ها دوستو توهان کي ٻڌائيندا هلون ته ڳوٺ وارا هاڻي خوش حال گذاريندا ۽ توهان کي ڏيکاريو ويندو ته ايندڙ نئين ايپيسوڊ ۾ قضي جي جيڪو آهي سو قضي سان ۽ جيڪو آهي سو ان جي جيڪي سهيليون آهن اهي ڪچهري ڪنديون. ۽ توهان کي ٻڌائيندا هلون ته راڻي کي پنهنجي دوست چوندي ته ماما کان اسان جيڪو آهي سو سڱ يڪو گهرندا رهياسين مامي اسان کي سڱ نه ڏنو نيٺ جيڪو آهي سو امان ويچاري هلي وئي ۽ جيڪو آهي سو هوڏانهن مامي وارا به هتئون لڏي ويا ۽ توهان کي ٻڌائيندا هلون ته هن ڊرامي ۾ تمام بهترين مزو ٿيڻ وارو آهي جي ها دوستو توهان کي ٻڌائيندا هلون ته آفيسر وڏي ضد ڪندو ته مان انهي ڇوڪري سان شادي ڪيان بهرحال ڇوڪري جيڪو آهي سو سخت لفظن ۾ منع ڪري ڇڏيندي ۽ اتان هن ڊرامي ۾ تمام گهڻو مزو ٿي ويندو ۽ توهان کي ٻڌائيندا هلون ته هن ڊرامي ۾ اڃا ڪجهه نوان ايڪٽر اڃا ٻيا به ايندا جيئن توهان ڏٺا هوندا ته ڪجهه ايڪٽر اچي چڪا آهن بهرحال اڃا ڪجهه نوان به ايندا جي ها دوستو توهان کي ٻڌائيندا هلون ته هن ڊرامي ۾ اڃا بهترين مزو ٿيڻ وارو آهي دوستو اوهان کي منهنجو رپورٽ ڪيئن لڳو ڪمينٽ ۾ پنهنجو راء ڏيندا وٺندا ته اجازت ملنداسين نئين وڊيو ۾ تيستائين رکندا پنهنجو خيال ڏيندا اجازت الله حافظ.